تعزیتی اکٹھ ہے، ہک عظیم شخصیات دا اجتماع ہے اور ݙو شخصیات میݙی درخواست دے اتے وعدہ فرمایا ہے۔ اڄ ݙیکھو، جتھاں ساݙے سنگر موجود ہن، ریڈیو پاکستان موجود ہے اور ساݙا آرٹ دا سب توں وݙا شعبہ جیڑھا کہ ساݙے آرٹسٹیں کوں پروموٹ کریندے، ملتان آرٹس کونسل دے ڈائریکٹر سئیں چوہدری طاہر محمود سئیں آپ تشریف گھن آئن اور دیرہ غازی خان آرٹس کونسل دے ڈائریکٹر سئیں سلیم قیصر سئیں آپ تشریف گھن آئن۔ اساں ݙوہیں مہماناں دی آمد دا شکریہ ادا کریندے سے اور انہاں حق ادا کیتے محبت دا اپݨے فنکاریں نال اور اپݨے وسیب دے فن نال۔ تاں آپ دا انتظار ہے دیرہ غازی خان آرٹس کونسل دے ڈائریکٹر سئیں سلیم قیصر کوں، آپ ہوسن، اپݨے خیالات دا اظہار کریسن۔ سئیں سلیم قیصر سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سر، السلام علیکم۔ میکوں ہݨ وی یقین نہیں آندا پیا کہ شفاء اللہ روکڑی سئیں ساݙی ایں حیاتی دے وچوں الگ تھی کے اللہ سئیں کول چلے ڳئے۔ پوری دنیا دے دانشور، لکھاری، فنکار ایں ڳالھ کوں منینن، ایں ڳالھ کوں تسلیم کرینن جو پوری دنیا دے وچ جیڑھی سرائیکی زبان ہے، جیندے کہ مٹھا ہووݨ دے، خوبصورت ہووݨ دا اعتبار پوری دنیا کریندی ہے، ایں زبان کوں پوری دنیا دے وچ پاپولر کرݨ دے وچ جیڑھے لوگاں نے اڳواݨ دا کردار ادا کیتے، اوندے وچ سب توں اڳوں ایہے ساݙے جیڑھے گلوکار ہن پئے، ایہے ہن پئے۔ ساݙے گلوکار، ساݙے شاعر، ادیب، دانشور، انہاں نے ساݙی جیڑھی سرائیکی زبان ہے، ایکوں پوری دنیا دے وچ متعارف کروائے اور اپݨے سوہݨے سوہݨے گیتاں دے نال، سوہݨے سوہݨے لفظاں دے نال پوری دنیا دے وچ انہاں دی شناس کروائی ہے۔ اور رستے دے وچ اساں جیڑھے لے آندے پئے ہاسے تے میں سئیں جناب چوہدری طاہر محمود صاحب کوں ایہو ڳالھ کریندا پیا ہمی کہ ساݙے سرائیکی زبان دے گیت ڳاوݨ والے جیڑھے ساݙے فنکار ہن پئے، سئیں منصور ملنگی صاحب، عطاء اللہ عیسیٰ خیلوی اور شفاء اللہ روکڑی صاحب، ایں طرح ایں سویں جیڑھے سارے فنکار ہن پئے، جیڑھے ساݙے کیتے چندر دا درجہ رکھیندن، ساݙے واسطے ساݙے تارے ہن پئے، اے ساݙا ماݨ ہن پئے، ساݙی دھرتی دا ماݨ ہن پئے، ساݙے سوچاں دا ماݨ ہن پئے۔ اور انہاں لوگاں نے ساݙی زبان کوں اڳونہاں پندھ کرائے۔ اور سئیں شفاء اللہ روکڑی صاحب اللہ کوں پیارے تھی ڳئن۔ اور ہر آدمی نے جیڑھا کہ دنیا دے وچ آئے، انہیں ہک ݙینہوار اے دنیا چھوڑ ݙیوݨی ہے۔ لیکن کجھ لوگ ایسے ہوندن کہ جیڑھے دنیا دے وچ اپݨے حصے دا ایسا کردار ادا کرینن کہ جیکوں دنیا ہمیشہ یاد رکھیندی ہے اور کݙہیں نہیں بھل سڳدی۔ سئیں شفاء اللہ روکڑی صاحب وی ہک ایسی ہی شخصیت ہن کہ جنہاں دے گیتاں کوں، جنہاں دے پیار کوں، جنہاں دی محبت کوں اساں کݙہیں نہ بھل سڳسوں۔ اور اساں سارے اڄ دے ایں کٹھ اچ رل مل کے اے دعا کریندے ہیں کہ اللہ پاک سئیں شفاء اللہ روکڑی صاحب کوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا کرے۔